شهر جا واسيو، منهنجا پاڙي جا ڀائر، السلام عليڪم. وعليڪم السلام. هي مان سمجهان ٿو ته اڄ کان 5-8 سال اڳ ۾ مان جڏهن پاڻ هتي قومي اسيمبلي تي بيٺو هوم ته هڪڙو دفعو آيو هوم. بلڪل آيا هوندين، بلڪل ٺيڪ. سو ضرور جيڪي توهان ڳالهيون ڪيو ٿا اهو توهان جي بجا آهن، ڇو جو هن کان هن تڪ کان اسان ٻاهر نه آهيون، تڪ ۾ ڪونهون، پر تڪ جي ڳالهه ناهي، پاڙي جي ڳالهه آهي. اهو منهنجو فرض آهي. وڏا ئي توهان آهيو. منهنجو فرض آهي. ڇو انهن ڇا جي ڪري يا بجلي بند آهي يا ڇا آهي، اهي صبح جو انشاء الله توهان ادي کي به چوان ٿو، توهان کي ئي چوان ٿو جو صبح جو مان سان اچي ملندا ته انهي جي جاچ ڪيون ته ڇا جي ڪري اها بند آهي. باقي انشاء الله هي هاڻي هن شيء ۾ هتي هٿ ڳنڍيو اٿئون، اميد الله ۾ آهي توهان جي جيئن سرڪار آهي پاڪستان پيپلز پارٽي سان.